ميديا تسعي حزب تجرين إيرتران نايزوم حات حزب تجرين إيرتران هلاوين قصالنتن محس تاريخنا بحر بايتانان قبوق فريقنا بحلنا ننتنا عقدنا نزت برادنا يو تدبابيسنا بسلامن بمتحق غازن سلامنا سلام كابينا كنوحس بمرد دائم بمتحق غازن نبرلو سلاما وحوا مفتار تسرح سبيك انقسقاس إيرتاوين تجرين أتوان متسمتي مرتو مقاد متتي مكيانا محير ناقتي ورورنا أختمز نغمس مسي تنسائنا يفدحني تفاسقنا تفاسقنا سلام من العالم كونكم نزي مدب تكاتاتلو زلكم كورات حواتنا حتن زي كم سرع تنسائي حزبات إيرتران تجرين اب سمون حنسا زقرب مدبيو تنسائي تم نجمرات يريد لهم حزبات تنسائي حزبات تجرين إيرتران سيفيكاو محبر كوينو اب كان مدبر بعد إنجليز كوينو عمل العالم جنفرات زلوه اب كله بجلوبال زي تترنفه قدسات إيرتراويانن كومون حوات تجارون نكلتي حزبات اب سلامن فارن حونتن نزز جبر زلو نايت إلين موتن دمنتن كونتات فويسو ناي حبار معد فتيرو نتز نبره ويكون زلوه نزوبانان نخلت يهزبتاتنان أب سلامن فقرن زنبر حونتاوي بايتان من صافن نزز تقوده لبتاتن نز شفتي أمورون مليسو ناكون عمن قدي كخيد فتن زلو سويكاو محبريو نازي مدى بزي اختكاتاتلو اللو مشتا بزي ويب سهل على قاتا متعزبو زلوخ محواتن حتن بالخبرين دا عدمنا نام مدى بنا هتساقرينا لو مي مشت سلستقاش عدي مالوخو ازم بيتسب بلعلي دكتور فساها حونا ياقوب كومون دكتور كبراب نايلو مشت عدماتيم اب كلتا قدست قدات كنزاربينا تقدم رئيستي إرترا أبغوبت تجري انتي ربح اللوا وانتي ربح كم نريد لنا بعبي وزعيتات بعبي قطر حزبي بكله أرجت هاي ترفق الع حنكاس بمركز نقوله حزب ختاتي الكا جزاوت النعزخة إرترا نور زي بقوله ترى زي فلت أبعد مياه يكون بجزية صورة ونزي نبره عبء عقمي اختتا حزب تجري وين تجري كتورر كتقبض مس لفنتي فيدرال أمحران كالن شارخة تتكعلا وي كبيت قبل تفتح مع بتجري بزي انتهي ربح إيرترا إذا محوات كده سوسيم كلايتن ريا رستدما ديسبورا إيرتراني يكونوا تجارو ويكالوت زخونة قدو سيجا نزبل على حزب تجري زورد زلو بحفشة حزب زبانة زورد زلو مكران ساقمن نمقطع وي فوسنا مركب انتي كنقبر يقبعنا وي تاي كقبر له أبز بالعرستي كنزتينا كبراتا قاش مقعد حن متاخم مو ناب أرسنا بغت تقنات يعني حدا ساعة جزيل لنا بالعلي كجمر وي دحين بقاش أنا عدي منادين فلت دكتور كبراب دخن جمر دكتور باخا خجمر إيه مجمر أنا شتي حسر زبلت بزعبة نفس حتى زاربكا بزعبة زي إرترا تقبرو زلان انتايو أمس هيا نايزي وين تاينا خنربح إيرتران سنتاي مكروف بوخاب دايزي اسك أدلك باكا هتزارب يغني لي أمان كبر أبي ساقي كم زيغا إرتراوي أب لندن تقمطاي كابزي زقرب كايو حتو خبقس إرترا بزي آتاتو زلا كنات تربحلو نجر ولا حنت خلو يكلم بعد صاروا كذا أنا خمس رد أني إرترا وإني إرترا والنتن هذا نفس قتلتي لي أزول صو بمسرتوتي تخنات كاب كنات زربح حسب يلن كنات ناي موت ناي عنوت مقابريو توم نزي أجابا بزيز تقومها
ببحريهم والك ملختي وي رأي وي ربحة كبرن سلامن زي قبلو وي زي أمنو تيرانيكال بيرسوناليتي زلوهم ناي باهقوم ناي ولك باهقوم أبتي هزباوي حلافنتن سلطانن اندهالو نتو قدايت بولك دليتهم زي وسدوه مسارحي تخونات سلازي كابزي إرترا أتياتو زلا أبي تقراي هزبي إرترا خونه إرترا خم هاجر تروح نجر ولا حنت خمزي لنا خرداء زخل بأنصارو كرا كم زا قد مزتقسكو بكل ملكعاتو نهزبي إرترا حدا نفس قتلتي مجمريا اتورار أنصار نجزع رسالة بحيو عاديو تخال أيون نسات فتصمو زلا جبنات وي كم سرعات فتصمو زلا جبنات قبل علي إرتراويان عبي تسلم تاريخ زحزن تاريخي سلازي بخمس ملكع خنريو خلنا استدراربه تسلم تاريخ زفتصم زلا قدائيو سلازي تربحو نجار يلن تخسرون تزي كوينو Thank you, Dr. See you. ገለገለ ወገናት ብዙኾነ መቸም ንሓንሳ ካብትናቶም ጥፋት እንታይ ይብሉ ዲፈንስ ሜካኒዝም ኣብ ሳይኮሎጂ ገለ ነገራት ስቂሎም ይፈጥሩ እዮም ዋላ ሓንቲ መትሓዝን ሓደ ዝተጠቕሙሉ እንታይ ነቲ ህዝቢ ካብ መሰረቱ ካብ ሓበሬታ ጥፊኻ ካብ ትምህርቲ ኣዘንጊዕኻ ደረጃ ንቕሓቱ ኣትሒትካ ኣብዘየለህልኽን ዝኾነ ፅንፅዋያት ፈጢርካ ዝተፈጥረ ፅልኢ እዩ ከኽይድ ተሓሲቡ እሞ ሎሚ እንዳሃሰሰይና ንሪኦ ዘለና ግን ብትዕዝብትኩም ምሩኻትን ካልኦትን እውን ዝብልዎ ኣሎ እሞ እስከ ዶክተር ፍስሓ ኣብዚኣ ናይ ዶክተር ወሲኽካ ትውስኾ ነገር أمان لهم أحمد لكعيو كمتي دكتور كوراب زبلو إيو بحكي كابزي حدقازي كابزي ورارزي إرترا كم هاجر تتقوموا له نجار له دوزبل سئلنا هم جناي كنوع بوليتيكا خنقمتي حيش كاب سئلنا تأشبهنا نقروه ምናልባት ኢሚዲየት ዝኾና ረባሓንታ ሊየን ዝሓጨ መጪ ዝወስድዎ ዘሎ መኪና ባ ቆርቆሮ ባ ታሪክ ባ ገልመለ ከምኡ ኣቢሉ እውን ካብ ኣብይ ኣሕመድ ዝኽፈሎም ዶላራት ክህሉ እዩ እዚአን ኢሚዲየት ዝኾና ንእሽተይ ናይ ፋይናንስን ናይ ማቴርያልን ከም ረብሓ ዝፅብፅቡ እንተሃልዮም ከም ረብሓ ክወስድዎ እዮም for sure زين إرترا ربح يكون أنتم ولكي ولا بدولار يكفلوا ولا ورقة يسودوا ولا ماكينة يسودوا جزءهم ويكأن نبعلم account لعله ما نايت ruling party account محبت إن زي كونو نتي دكوا زخفل زل هزبي تبل تعرفها بس هاي يكون كم ربح خسر ترى فين زي من البات ጊዜያውን ኣዝዩ ክትዕቀኖ እውን ዘይትኽእል ከብራዊ ሓይልካ ዝረአ ነገር እንተኮይኑ ማቴሪያሊ እዚታት ብኡ ዝዓግብ ኣካል እንተሃልዩ ኣብቲ ፍሮንት ላይን ተዋፈሩ ደቂ ኣብ ከም መናእሰያት ከምኡውን ግበሩ ስለ ዝተባሃሉ እዚ ከም ረብሓ ክወስድዎ ዝኽእሉ ኣካላት ኩሉ እዮም ከም ሃገር ግን ኦልሬዲ ዶክተር ስለ ዝተቐሶ ብዙሕ كوسخلو زغل نجار يكون حدا خلت نجار كوسخية تأخبل مجمريات purpose نتاعيو آخر إذا دللي زيز أكل كتر سب زيز أكل هافت هاجر invest جيركا انتهيتي objective نايز وفرز انتهيت علامة أنا مش فرز علامة زي دما نتهاجر بزح وجهها فيلا هاجر زخونة هاجر
زربح هون اللو ز علامة زي investment well خوجز رب حجر كم زي لقني فولتيو regardless جن أتيم والله متى نبرتي شتوم بدي قدس أشوي يجورون زلوا أي هون زلوا تزي أنتوي ناي مكاين ناي كوركور جلس سيبني جن زتأفق زلوا زهلخ زلوا نبرتن هفتن بحالي أنصار ما بتعم هيوجي خم حجر زتأفق زلوا أسيت بتعم بزحي إثيوبيا أختشفني أنت تبعي لونسي أنت أختشفن إثيوبيا كو أساج تروح بزح تحشوس سامو لمن أتمصونه سلزيز كلتا لما أنت هاجر حنت تبتصل كا ناي population size تزي كوينو ناي economic عامو حزيب بزو تدقاقا مورارزي نفتي إرتراز نمورتنا يكون قطوة عامي إثيوبيا ونولي دازلا نربطون زجدده سلزي إرترا تروحوا نجار اللي أنت كونس تخسروا نجاراتنا هندرنا كالي خساراتين نسأل كلتا مسارتها نجارات كن رئيا كده سخون حداي زناي كلتا عمت ناي سلسة عمت كسارة أنت كنا هنسبسب الحزاتهم وزلوا ناتو سمبرات ناي ولدوتات كسارة إذا بتصح زلوا سلمتاي ولدو إذا هلق زلوا عزوش 30 عمت راح استولد من إسين تكونس كلمة 30 عمت زنبرون نبار تقدلاهم ياو نايت هاجر سراويت كوينو زقل زنبره أما جاري حوي تيوم هو يتفلو زي زعبي خسراي تزعبي حدا هاجر كتكو زخلو عقمي أفزي بلو من الباتون حدا هتان وليدكا عبيخا أب 18 عامت كتب صحو وأب 10 عامت كتب صحو كلنا ولد سلزونا انتهي مالتكم هم ترجون فوتينا زين زي دمرنا نزهجر دي انتهي از بس حزلو انتلا ازي معنوي ازي زحزن زي نمزان سبت راح مخان يدليكاي ارتراوت فوني بالكان وي تجرايت فوني بالكان حدا بك حدا هيمان بين كوين كان طريقايو زهجرتي زخسروا زلو خسارات بطعمي كبير سوشيال فابريكو بتستستس اللي تفعل عبد الخرم تزي تعزب زخري من عندنا أبوتات نبرخة قلعت ناوكينات حديتات دما ناي وتادرات ناي إثيوبيا وتادرات قلبتن حصبتن كوخنا كابيز بل حد خبر زنبر حزبي عب زمانات مغزاتو بصيحو زي يفلط وردد خشكم ناي منتمنتاي كم زونه ايردك زيون من كن ايغد سو كين كاطرا خطريو اخلي امنتمتاي غيرو تاي يخرك حراي كودحان كل غيركا انفستيجيركا زلكان زي بالكان دحان صباح وي دحان صباح زي خمسيه تلول تزخون بتاع صبوني كل سم مكرو انفستيجر كان له شع ريتيرن تاع يركب زبال هذا كن زركب ነገር የለም ጥፋት ነው ህዝቡ ጥፋቱ ይዘደን ግጸና ዘሎ ካው حليف ድማ ከም ሓደ ከም ስቴት ከም ሃገራውነታ ሕቶት የምወሉ ሓንቲ ሶሬን ዝኾነት ዓዲ ላዕላዊ ክብራ መረግጽ ኮይኑሎ تفرقون أتيلو أي بين أي بخم أي حزي بزح مترقم 3 عمت تواجيو زبارهم صلاتي لومي فتوتو خوينهم اتيوم ورقتات جاغانو هاجر زبسورو سماعتات مقابر مراقص غيرهم ولو عديتاتو من احواتو من دما ناي صلاتهم قلبتن انصل حصبتن غيرهم ونلو ازي زغورو زلو كله هغدفي سلازي ارترا بمريحنت هغدف ناو زيد ليان ناو زي يقبان حرغاتاتن كسراتن يبصحلو
نحنا ኣብዚ ጀነሬሽን እዚ ዘለና እቲ ዋጋ መስዋዕቲ እናረኣና ዝዓበና እቲ ህዝቢ ዝፅበዮ ዝነበረ ትፅቢት እናስተውዕልና ዝዓበና እዙይ ክርእ ከለና ኣዝዩ ይጎደአና ኣዝዩ የሕዝነና ስለዚ እቲ ወይ ኣውት ጥራሕ ኢና ክንደሊ ዘለና ምናልባት መወዳእታ ነብሎ ንኽእል ንኸውን ተሓቶ በትክክል ንምምላስ ግን እቲ መክሰቡ ገዲፍና እቲ ሓደጋታቱ ኣዝዩ መዐቀኒ ዘይብሉ ሓደጋ ውሪድዎ እቲ ናይ ትግራይ ከም ዘለዎ ሽሉክ ጌርና ማለት እዩ ኤርትራ ድማ ድምፂ ዘይብሉ ዓለም እውን ዘይፈለጠሉ ብናይ ዝተወሰኑ ካድራት ፖለቲካዊ ቅሻሸ ህዝቢ ኣብ ዘይኮነ ሲኦል ኣትየምዎ ኢና ንርኢ ዘለና እሞ ብጣዕሚ እናሓዘንኩ እዚ ርእቶ ክህብ ኣማን ሓወይ ቴንክ ዩ ዶክተር ብጣዕሚ ዝሕዝን እዩ መቸም እታ ሕቶ እውን ሓቂ ንምዝራብሲ ረብሓ ስለ ዘሎ ዘይኮነስ ደሎ ንዝመስሎ ሰብ ተሃለወሲ እንታይ ኮን ይረኣዮ ኾን እንታይ ምክንያታዊ ወሃቦ ኾን ካብ ሓደ ኢሎጂካል ዝኾነ ነገር ኢና ገለ ሎጂክ ነናዲ ዘለና እሞ ኣይተሓዝለይኩም ገይረ ቀሚጠ እያ ግን ወሪድና ክንድህስስ ኢለ ብሕቡብ ኣቢልና ክንዛረብ እስከ ዋላ ሓተላ ዘይርድኦ ሰብ ኣሎ እሞ ኣብ ፅራይ ጥራይ ነዛረብ ዝብል እዩ ያዕቆባ ናባኻ ክመፅአ ኦፍኮርስ ገደፉልካ ብሎምን ግን ብዙሕ ዝበሃል ንስኻውን ትብሎ የተሰነን ኢኻ ኣብዚ ጉዳይ እዚ እቲ ናይ ምሩኻት ንሪኦ ኣለና እቲ ንኣብነት ኣቐዲሙ ስርዓት እዚ ሃብቲ ሃገር መቸም ብኾንቶ ኸባ ክንፀኒሕ እዩ ዋላ ኤርትራ ድኻ ገለ ኢሉ ክብል ተሓሰበ እሱስ ድረብሓሉ ነገር ነይሩ እዩ ነቲ ህዝቢ ትክዩ ድኻ ኢሉ እሚኑ ባሕሪ በዓል ግብፂ ገፊፎም ይሸጡ እዚ ውሽጢ ደሎ ዝፈልጦ ብፍላይቶም ዓሳ ገፊፎም ክንደይ ተገፊፉ ሓልዮም ቆፂሮም ንግብፂ ደረክቦ ኣሃዱታት ፈልጥዎ እዮም እቲ ዶላር ናበይ ከይድ ፈልጥዎ እዮም እቲ ናይ ዕደና ኩባንያታት ክሕልው ዝሓድሩ ኣሕዋትናን ኣብኡ እውን ብጉልበት ተዓሲቦም ክሰርሑ ዝተገደዱ እውን ዝፈልጥዎ እዩ ስለዚ ሃገር ቀሊላታዊ ነበራን ሰብ እውን ከይተረፈ ናብ ኮንታኻ ትብሎ እዚ ናይ ሂማን ትራፊኪን ኣዋፊሮም እውን ከይተረፈ በሊዖም ኣብ ቤት ማእሰርቲ እትዮም ዘመድካ ክትርኢ ኢሎም ወይ ቀጥቂጦም ገንዘብ ወሲዶም ንብረቱ ከይኮነ ኣንስቶም ከይተረፉ ድሕደግዎም እስረኛታት እውን ኣለው ስጋዕ ክንድዚ ስድነት ናይቲ ስርዓት ስለዚ ድበሃል ኣይሰኣንን እዩ ግን ስቲል ሕጂ ከዓ ናይ መወዳእታ መስል እቲ ትርካቡ ሓንካስ ብምርኩስ ደፊኡ ኢኹም ኣለኹም እዚ ገዲም ተጋዳላይ ዓይነ ስውር እዩ ንግንባር ደፊኦም የእትዮሞ እንታይ እዩ ኢና ንርኢ ዘለና እንታይ ክረክብ እዩ ህዝቢ ኤርትራ ናብዚ ታንጎ ተሸብሸብ ኢሉ ዝኣቱ ዘሎ እንታይ እቲ ረብሓ ናይዚ ሃገርን ህዝብን እዚ የቀኒለይ ኣማን ሓወይ እቲ ዕድል ዝሃብካና እቶም ኣሕዋት ዶክተር ክልቲኹም ዶክተር ክብረኣብ ዶክተር ፍስሓ እንኳዕ ምሰላም ኣራኸበና ሽመይ ያዕቆብ ገረንሰ ይበሃል ኣብ ትንሳኤ ህዝብታት ትግራይን ኤርትራን ከም ኣቦ እምበር ናይ ትንሳኤ ከይ ኮይነ ዓይ ንምልላይ ዝኣክል እዚ ተዋሂብና ዘሎ ሕቶ ኣይ ቲንክ ኣነ ዝገደፍሉ ከም ዝበልካየ ዝገደፍሉ የብሉን ግን ሃለውሎ ምባል ኣይተርፈናን ቆቁርብ ርእቶታትና ምሃብ ንድሕሪት ምተመለስኩ ኣነ ማለት ናይ እቲ ነዚ ህዝባዊ ግንባር ዝመርሖ ዝፀንሐን ዘሎን መራሒ ኢሳያስ ኣብ ህዝቢ ትግራይ ዘሎ ፅልኢ ንድሕሪት ናብ 1984 ምተመለስኩ ዝኾነ ሃገር ዝኾነ ኣብዚ ዓለም ዘሎ መንገዲ ህዝባዊ ረድኤት ሂማኒታርያን ኣክሰስ ኣይክልክልን እዩ ኣብታ እዋንቲ ኣብ 84 ታንእሽተይ ዓቕሙ
ገለ ሓራ ክፋል ኤርትራ ሓራ ወፂኡ ዝነበረሉ እዋን ረድኤት ህዝቢ ትግራይ ደርቂ ተረኺቡ ከይሓልፎ ነታ ሓራ መሬት ከልኪሉ ህዝቢ ትግራይ ብጥሜት ክመውት ዝገበረ ግሩብ እዩ ወይ ክሊክ እዩ ብድሕሪኡ ፀኒሕና መፂና ነፃነት መፂኡ እዚ ብታሪክ ንፈልጦ ኮይኑ ነፃነት መፂኡ ኣብ ድሕሪ ነፃነት ጋና ሃይሉ ከይዕረፈ ከሎ ህዝቢ ኤርትራ ብዝተፈላለዩ ጎረባብትና ኣባኢሱና እዩ ምስ ሱዳን ኣባኢሱና ምስ ጅቡቲ ኣባኢሱና ትናቶም ዓቕምታት ነቲ ህዝቢ ኤርትራ ኣብ ከምዚ ዓይነት ኣብ ኮንትሮል ክእቱ ዝኽእል ወይ ኣብ ትዝደልዮ ደረጃ ውድቀት ክእቱ ዝኽእል ዓቕሚ ስለ ዘይነበሮም ምስ የመን ኣባኢስና ናብ ማእከላይ መኒኻ ትብሎ በዓል ኮንጎ ሰዲዱ ሰራዊት ኣብ ዘየድልየና መንእሰያትና ጥፊእዎም ኣብ መወዳእትኡ እታ ቻሌንጅ ክትገብሮ ትኽእል ሃገር ኢትዮጵያ ስለ ዝነበረት ምስ ኢትዮጵያ ኣብ 1998 ኩናት ባዕሉ ጀሚሩ ከዓ ነቲ ህዝቢ እንታይ ኢልዎ ኩናት ጀሚሮምልና ክጎብጡና ደልዮም ነፃነትና ክሕድጉና ደልዮም እዚ 30 ዓመት ሂወት ዝኸፈልካሉ ነፃነት ክሕድጉኻ ደልዮም ኢሉ እዛ ኩላ መንእሰይ ናብ ሰራዊት ኣኽቲቱ ኣጥፊእዎ ማለት እዩ ክሳዕ 40,000 ዝኸውን መንእሰይ ከንቶ ጠፊኡ ብምትላል ማለት እዩ ፈሊጡ እንተዝኸውን ነይሩ ንሕና ጀመርቲ ኩናት ንምዃንና እሞ ከዓ እቲ ናይ ዶብ ሕቶ በቶም ኣብቲ ከባቢ ዘለዎ ሽማግለ ይትረፍ ኣብ መንግስቲ ክበፅሕሲ በቶም ኣብቲ ከባቢ ዘለዎ ሽማግለ ክዓርፍ ዝኽእል ክንሱ ነዚ ነገር ብምብራዕ ናብ ሓደ ዓብይ ነገር ተሰዲዱ ምስ ኣሕዋትና ተጋሩ ብፍላይ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ቦርደር ከም ዝህሉ ዝዓበየ ዋላ እኳ ብምኒሊክ ዝተፈጠረ ቦርደር ብጣልያን ዝተፈጠረ ቦርደር ብዘይ ድልየቱ ነዚ ክልተ ሕብረተሰብ ኣብ ክልተ መቂሎም እዚ ዝኣክል ዕንወት ገይሮም እንትኾነ እቲ ዝገደደ ነንሕድሕዱ ዝዋሰብ ነንሕድሕዱ ዝባፃፃሕ ዝነበረ ሕብረተሰብ ኣብ 220 ገለን ዓመታት ተመቂሉ ብማዕዶ ብደገ ብወፃኢ ገይሩ ደሃይ ሓዉ ደሃይ ሓፍቱ ኣብቲ ቦርደር ዘሎ ህዝቢ ዝረኽበሉ ሞት ሓዉ ሞት ሓፍቱ ሞት ኣቦኡ ሞት ኣዲኡ ወይ ብሓጉኡ ዝረኽበሉ ኩነታት እዩ ተፈጢሩ ፀኒሑ ድሓር ኣጋጣሚ እዚ ናይ ኣብይ ኣሕመድ ኣብ ኢትዮጵያ ስልጣን ምስ ሓዘ ነቲ ድሕረ ባይታ ከምፅኦ ደልየ ኣነ የቕሬታ ኣይተሓዝለይ ተንዊሕያ ምስ መፀ እቲ ህዝቢ ክሳዕ ክንደይ ፅምኣት ኣብ መንጎ እዚ ክልተ ሕብረተሰብ እዚ ከም ዝነበሮ ፍቅሪ ናይዚ ሕብረተሰብ እዚ ሕውነት ናይዚ ኣብዚ ቦርደር እዚ ኣብዚ ዶብ ተባሂሉ ተኸልኪሉ ዘሎ ርኢናዮ ኢና ሓንቲ መዓልቲ ምስ ተኸፈተ ነቲ ህዝቢ ኣብ መንጎኡ ዘሎ ርክብ ኣብ መንጎኡ ዘሎ ፍቅሪ ኣብ መንጎኡ ዘሎ ሕውነት ብዘይ ወላ ሓደ ግበር ከይተባሃለ እቲ ዝረኣናዮ ናይ ክልቲኡ ሕውነት ተራእዩ ማለት እዩ እዚ ሕውነት እዚ ኣይተደለየን ክብተኽ ስለ ዝተደለየ ንነዊሕ ግዜ ዝኩሉ ፅልኢ ተጎስጊሱስ እዚኦም ኣበዲኦም እዮም ነይሮም ዳ ከምዚ ኮይኖም ተባሂሉ እንደገና እታ ዶብ ኣይፀንሐትን ኣብ ቁርብ ኣዋርሕ ተዓፅያ ሕጂ እዚ ኣብ ስልጣን ኣብ ኤርትራ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ንህዝቢ ትግራይ ጥራሕ ኣይኮነን ፀላይ እዩ ንህዝቢ ኤርትራ ንዝሓለፈ 20 ዓመት መንእሰያት ብመደብ ከምቲ ቀድም ኣቢልካ ዝበልካዮ ንስደት ካብ ሃገር ተጎኒኹ ክወፅእ እንከሎ ነቶም ስደት ዘፋንዉ ዝነበሩ ኣባላት ናቱ ባዕሉ ዘመሓድሮም ኣብ ሲና ገንዘብ ካብ ወፃኢ ዝቕበሉ ዝነበሩ ኣብ ለንደን ኣብ ኣስመራ እንዳተኸፍሉ ኩሉ ነገር እዚ ፅንተት ኩላሊት ኤርትራውያን እንዳተሸጠ ገንዘብ ይእክብ ነይሩ
ፅንተት ናይ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ኣውጁ ኣብ ውሽጥና ኣትዩ ንጥፍኣትና ዝመፀ ስርዓት እዩ 20 ዓመት ወያነ እንዳበለ ወያነ ስርሓ ትገብር ነይራ ቢንቶታት ፅርግያታት ፋብሪካታት ትሃንፅ ነይራ ኣብ ኢትዮጵያ ና ህዝቢ ኤርትራ ግን ንመንሰይ ኤርትራ ሓንቲ እንኮ ዝነበረቶ ዩኒቨርሲቲ ዓፅዩ ኣብ ጉድጓድ ወኻሩ ነፃነትኩም ሓልው ኢሉ ነፃነት ዘየለ ክነሱ ኣጉይድዎ መንእሰይ ኤርትራ ልዕሊ 20 ዓመት ገሊኡ ዓቕሉ ፀቢዎ ወፂኡ ብጥይት እናተሳሕተ ገሊኡ ከዓ ኣብኡ ኣብ ጎዳጉዲ ፍርቂ ዕድሚኡ ይሕልፍዎ ኣሎ ብድሕሪኡ እታ ፅልኢ ናይ መወዳእታ ደረጃኣ ክትበፅሕ እዛ ኩናት ምስ ኣብይ ተማኺሩ ኣብይ ነቲ ናቱ ድሌታት ከማልእ ዝኽእል ስርዓት ስለ ዝኾነ ምስ ኣብይ ተማኺሩ እንሆ እታ ናይ ኤርትራ ናይ ውሽጢ ፅንተት ወዲእዋ ስለ ዝኾነ ምስ ትግራይ እታ ኩናት ወሊዕዋ እታ ኣርክቴክት ናይዚ ኩናት እዚ ስርዓት ኢሳያስ እዩ ኣርክቴክት ናይዚ ኩናት እዚ ስርዓት ኢሳያስ እዩ ህዝቢ ኤርትራ በቃ ገና ካብ 84 ናትሒዙ ዝተጋግአ ምናልባት ቅድሚኡ ኣይፈልጥን ግን ካብ ሽዑ ሒዙ ምሰታለሎ ሕጂ እውን ይታለል ኣሎ ሕጂ እውን ተታሊሉ ተዓሽዩ በዚ ዕሙት ፕሮፓጋንዳ ናብዚ ኩናት እዚ ይኣቱ ኣሎ እቶም ዝፈለጡ ሪኢኻዮ ኢኻ ኣብ እዞም ሙርኻት ዝህብዎ ዘለዉ ዓንተወይ ኣብ ኣሰና ይሰምዕ ነይረ እናበኸ ዝህቦ ዝነበረ እቲ ገዲም ተጋዳላይ ነበር ሙሩኽ ርኢናዮ ኢና ተሓቂ ንሱ እዩ ተጋዲሎም ነፃነት ኣምፂኦም ነፃነት ዘይረኸቡ ተጋዲሎም ፃምኦም ዘይረኸቡ እዚ ኩሉ መስዋዕቲ ከፊሎም ሓንቲ ዘይረኸቡ ካብዛ ኤርትራ እዚኣ ጋና እዛ ኤርትራ እዚኣ ዕዳ ትኸፍልዎ ኣለኩም እናበለ የፅንተና እዩ ዘሎ ብትግራይ ዘሎ ይቀትል ኣሎ ብኤርትራ ዘሎ ይቀትል ኣሎ ሕድሕድና ይቃተሉ ኣለዉ እቶም ናይ መወዳእታ ረብሓ ዝረኽቡ ግን እቶም ቅድሚ 130 ዓመት ሒዞም ነዚ ህዝቢ እዚ ኣብ ምፅናትን ኣብ ምጥፋእን ብቀረባን ብርሑቕን ብተፈላለየ ውዲታት ክሰርሕሉ ዝፀንሑ ሓይልታት ተረባሕቲ ንሶም እዮም ህዝቢ ኤርትራ ካብዚ ወላ ሓንቲ ረብሓ ይብሉን ህዝቢ ትግራይ ካብዚ ወላ ሓንቲ ረብሓ ይብሉን ህዝቢ ኤርትራ ወይ ኤርትራዊ ብምቕታል ኣብዚ ክነስተውዕሎ ክንርድኦ ዘለና ሕድሕድና ንቃተል ከም ዘለና ብፍላይ እቶም ካብ ኤርትራ ስርዓት ኢሳያስ እቶ ግበር ኢልዎም ዝኣትዉ ዘለዉ ከምቲ ገዲም ተጋዳላይ ዝበሎ ሓንቲ ጥይት ከይተኮሱ ኣንጻር ረብሕኦም ኣንጻር ህላዊኦም ኣንጻር መንነቶም ኣንጻር ነፃነቶም ዝኾነ ኩናት ስለ ዝኾነ ጠጠው ከብልዎ ኢዶም ቀልጢፎም ክህቡ ብዝተኻእለ መጠን ነብሶም ሂወቶም ከድሕኑ ክኽእሉ ኣለዎም ነቶም ብድሕሪኦም ኮይኖም ክሳይ እዚ ሂወቶም ከጥፍኡ ዝፍትኑ ብዝተኻእለ መጠን ንዓኣቶም ቀቲሎም ድዮም ንዓኣቶም ካብኣቶም ትኸዊሎም ድዮም ነብሶም ከድሕኑ ኣለዎም ምክንያቱ ኮንቱ ሞት ጥፍኣት ናይ ጥፍኣት ሞት ስለ ዝኾነ እንተዘየሎ ህዝቢ ኤርትራ ይኹን መንእሰይ ኤርትራ ይኹን ሰራዊት ኤርትራ ይኹን ካብዚ ኩናት እዚ ዕንወትን ክስራንን እንተዘይኮይኑ ከምቲ ኣሕዋተይ ቀዲሞም ዝበልዎ ዋላ ሓንቲ ረብሓ የብልናን ዚሮ ረብሓ ኔጋቲቭ ክስራን ምክንያቱ ኣሕዋትና ንብረት ንዕኑ ኣለና ንሕና ንዓኑ ኣለና ንሕና ንጠፍእ ኣለና ተጋሩ ኣሕዋትና ንቀትል ኣለና ነንሕድሕድና ንቃተል ኣለና ኣብዚ ብጀካ ፅንተት ወላ ሓንቲ ረብሓ ዝበሃል የለን ትዕዳ ከዓ ንሕጂ ጥራሕ ዘይኮነ መፃኢ ተሰካሚት ዕዳ እታ ወራሪት ኮይና ዘላ ሃገርና እታ ወራሪት ኮይና ዘላ ዓማፂት ኮይና ዘላ ሃገርና ትማሊ ተዓሚፅና ኣምሓራይ ኢትዮጵያ ዓሚፁና ኢልና ኣንፃር ዓመፅ ኣንፃር ጎበጣ ክንቃለስ 30 ዓመት ኣጥፊእና መልስና ሕጂ ሎሚ
نحنا أبزي دوبنا سجيرنا أبزي بوتانا ني حواتنا خنقتل كنطفئن عجبيو ولا حنت خرب حيبلنا بجكا طفات مخادمينا نتكل زلنا صباح نغو نايدم متكال انتاي كم زخونه كل حبرتسبنا يفلطي اب كال اسب دم اطفيخا دم افسيسكا انتاي كم زغبر قليل كم يكون عدو كل حبرتسنا يفلطيو كابزي زي حلفه تغيريو بمرጫ يكون بزي مرጫ خا بدليتك يكون بزي دليتك حججن ملእخت خنحلفو ዘለና ربحا كم زي بلو بزخينات زي نهنا خوينات كم زي كونه ناتكا خوينات كم زي كونه منسي إرترا سراويت إرترا فليتكا نفس خادحن بقى زياد راح يقبل زدلي يغني اللي نذهب كان عدل ثانك يو يا كوبا انت كده كان اديات غير كلا هذا اوكي نابتا خليت رسنا خنسغرينا نو حكايه زارنا مو كلكم كم زبلكم ويكون كم نفلطو ربح دي يكون سعداي ويكا خساره يدلو بجكا توم نتي كون لهم زغبرو زل 4 5 سبات منالبات ناتهم كلنا خم نفلطو خاب غبنهم محبي يخون وي حنساتنا مواصع يبلو نخون وي كان زهزب طفيخا عبد ستركا زعبي قلاي انت خدكا يخون ردا يكونن وي كم تزبلو قلت من كركر دستحيزم انتم وصو قاليون مخسب مسيلهم خون فزي كوينو سويت زرانايو موزن تخوينو كلاتنا نسام علو خساره طفات تزي كوينو قال زكون نزبي يكون ناغر زربح نغر وقدا فتنا زتكم زبلكم دكتور كان امان ايش تخمل يا خنا بخ متي عدل توكا مسات حسكا جن مزا قدامي ترسن بدحريا وانت تمص مخسبي بلنا نيلنا لنا طفاتيو نو كله اموداتو اب دياسبورا زنبر كل حزب ኤርትራ ይኹን ትግራዋይ ወይ ዝኾነ ደላይ ሰላምን ካብርሰት ተዘባቡ ሙሉ ክድሕን ዝሓስብ ኣካል ነዚ ነገር እዚ ንምፍዋስ ወይ ንምክታእ ቅጽበታዊ ክግበር ዘለዎ ውሳኔታት ከም ውልቀ ሰብ ይኹን ማሕበራት ይኹን ከም ህዝብታት እንታይ ንክንገብር ዘለና ምስቲ ዘለካ ናይ ኢንተርናሽናል ሪሌሽንሺፕ ይኹን ኮንፍሊክት ሪዞሉሽን ተመክሮን ትምህርትን እንታይ ተመሓላለፍ ነዚ ህዝቢ ወይ ነዚ ሰምዕ ዘሎ ኩሉ ኣካል دكتور نابخ أحمد مسات حاسس كم استقدم كون كتملو زنبركات النيرو قتل يعني اللي حاو أمان هو نابزق حتى زي أقدم محلافي حنتي نشتي من قبل لا دلي حوات قالي صمان اليوم تي تاريخه وملكعته تي حجز اللو بايتا كابزي خناتزي انتاي تربح إرترا مستبل حتى جن مسأل الله جبا بلنتاي كبر كريا مدلوه بزح جزية ولا نتخنات ندانا قلت ندانا نتسقنا مخنياتها وخن قبرون فتنينا جتي تاريخي أبزناي سياسياوي جوجلة شعبية ترينايو كل قداينا بمخنياتنا نحلفه بوينا نسأله بوينا نطقه أجي كنات حماق مخانون داتا قلسي قل مغنين مقبارون فتني الجنتي بخمزي كايدا زخيدون قرب قالات انت دربنا حماق اي مثلا بمسرته تي وقع خمس زي قالات قلصنا عندي بخلت ملكعون كريو نخلينا تقدماي ناي نفسها ناي مكلخال مسل تقديت كاتا تأتو وقالو كنات الله بتخال ايكا بس ساعخان وي نقبطان وي نعمت تخدو خناتي سلازي زناي قجلة إسياس حجوو زخي زلو مقدي وي عويدو زلو هناك زي حدا خابوي نزيون حدا جزيه خم نفسم كلخال وي بت بروباغندا ناي العلاونت ندابلكا زخيت ننوح عمتات نسبي زت ممولو سلازلو بخمز تموتولو سلازي التاريخ جن زبحال طرح زي كونه تاريخ الريون اقداس مثلني
كالق كيخدنا أبزز حلفة إسرع عمت كم زحواس تقصوا صنحوا حزب إرترا من تاينيرو أب بحرن أب سيناين كدربو خلو من البات منجس إثيوبيا لا ون محوحات نزس الجريزي خمناتو زجاجيرو بزحنا ناي مدحان نفسات كاب جبسي ناي كاب ديو كال يقبر نيرو هذا جزيت قديات نبي زمن مسافنتي أساسير كاحد قول صوني في التاني قل بتاريخ انترينا أنا إذا حلفه ناتنت إلا نتصوعنا إيرترا عمتات بمولو ولا عد من ناتنت وانتد أهليو بتاريخاوي مسرحو أبنات النت إيرتران لعلاو النت إيرتران عبي أبركتو زجبره حوحات ويكا منجستي هادقي زيون بقلت سخن بلو زلنا قدياتي تي شفينكا وي ناي كوميونيكيشن سنت فتيركا ني زغاتات بصلئي ناي صلئي منفس فتيركا نديقان زخيت قديات نابز بصيحنا له ግን تاخر دازلنا بزح غزي كنات كوا حماق انتخونه ግን አገዳስነት አለው ለዕላውነትና አለው ትረት አለው ዝበሃል ምክንያታቱን ስለዘሎ እዚውን ምክንያታው ኾን ከም ዘይክእል ምባሌታ ካልአይቲ ክምላ ዝደለኹ ትኹናት ዘርብሕ የብሉን ጥራሕ ዘይኮነ ምክንያታውን ኣይኮነን ትኹናት ናብታ ኣስዒብካ ዘላገብካያ ዝሃብካና ሕቶ ክምለሲ ኣማን برجت حجون تخني كاب حلوفنا تماهرنا نزي أتينا زلنا طفعات نحدا حزبي مفتحين أخن دليل زلنا إذا مفتح زيون حدا يخبطنا يتعيات سبعة مسرح متحباري متحجازي هذا يتزعم عدل أبي دك سبعة زلون تراهليو نزلكا كأدتات ديو عدلات ديو ولا دلتات أو واحد كام مسرحي سلازي إذا نقبر تخينا ككم أوانون ككم بطون كني فليون خلينا بمسرة تجن ما قال حدث قبر الله ما قال حدث قبر الله كم من دافعين اوكي تقصل دحانه كابتي طنقي نايزي هونتات زي ناخن بغز زلنا زمسلني تبالله طنقي نابز بصحنا انتاي مخانو تاريخاو مقدتاتو وي تاريخاوي قصاتو قدفنا طنقي نايز بصحنا الله لينا خن كيد جن قبل علو انفست خنقبر زدلي مسلني انت رينا بتقرن افريقيا ግርጭታት ናይ ኤትኒክስ ናይ ሕብረተሰብ ብዙሕ እዩ ግን እንተ ሪኢና ንኣብነት ብሱዳን ብኢትዮጵያ እንተ ሪኢና ብዙሕ ግዜ ሃይማኖታውን ዓለታዊ ወይ ከዓ ኤትኒካዊ ግርጭታት እዩ ዘሎ ኣብቲ ሕጂ ዝኸይ ዘሎ ናይ ኤርትራ ግን ሓደ ፈጠራ ነገር እዩ እቲ ሓደ ሕብረተሰብ ብብዙሕ መለክዕታት ንሰላምን ንሓበርካ ናይ ምንባርን ዘተኣሳስር ዘለዎ ህዝቢ ካብቲ ብዝያዳ ሃይማኖታውን ኤትኒካውን ቋንቋውን ባህላውን ፍልልያት ዘለዎ ሽግራት ይፈጥር ኣሎ እዚ ሕጂ ምስቲ ናይ ኮሎኒያል ማይንድ ዝመፅእ ኣካይዳ እዩ ካብቲ ስማሪኖ ዝበሃል ኣተሓሳስባ ዝመፅእ እዩ ነዚ ንምግባር ከዓ ነዚ ዝሓለፈ 20 ዓመት ፅልኢ ስርዓት ጥራሕ ዘይኮነ ካባና ደለይቲ ለውጢ እንበሃል እውን ወያነ ከምዚኦም ዝሓስቡ ወያነ ከምዚኦም ተጋሩ ከምዚኦም ሓሳዳት እዮም ብዙሕ ይባህ ተባሂሉ እዚ እውን ባዕሉ ነዲቑ እዩ ነቲ ፅልኢ ብዙሕ ነዲቑ እዩ
بو معرو نبي ناي دوب كم زنبرة شجرنا كله كم زنبرة شجرنا ندام سلكاون بزح تخيلي سلازي زيتات حجو انت خونه نزي بي communication بمسأن ويكا مس information ان دا هابكا زتخذ نجارات بتخرت فوكس غيرنا خني فوسو زلنا قداي مثلني لبعلو انت حدث ناي فيلير ناي communication ناي discussion ناي information انت دا خن ملخ إلنا اتي عدل زخونو زلنا سرعات خنفرسو نخلينا معرو ون حدا أكال نايتي أبي علتاوي أكايد خاز فتر قنصتاتن صلتاتن كم مفتحي كم conflict resolution كوينون كسرح زخلي إذن ترى تماليو من البات تي وسانن أبتي مدرخ زيت أو زلو ترى حزبي رأسو خيل خوني سلازي بخمس ملكع نزي وريدو زلو خونتات بحبراوي ربحاتات ناي زخل التهزبي بمصنعتي أقميتك بقبراوي ملكعتاتون أبسرح دبلوماسياون أبايتا زت أساسر انت نغير تلهاليون دلاليخا كسراح زلو مثلني اتمدياون بعلو حدوكا خون كشجر انت خاله حدنا ورأيان مسرحن زكايدلو مقدون كدل انت زكال ازيو حجاز مخونه ابتي ليدرشيب ناي مهناصن كابو تبغيسكا ابت حزبي كنفطر زدله افلطو ناي ربحو انصار ربحو زخي زلو مخانو እዚ ክልተ ህዝቢ እዚ እውን ረብሑን ጥፋኣቱን ዘይናፃፀል ምዃኑ ብተግባር እንተደኣ ክነርኢ ክኢልና እዚ ስርዓት ጉጅለ ኢሳያስ ዝጥቀመሉ ዘሎ ሕብረተሰብ ብፍላይ ብኤርትራ ማለት እየ ከምዚ ምሩኻት ዝበልዎ ኣብ ዲያስፖራ ዘሎ ህዝብና ንባዕሉ እውን ምናልባት نابتي ناي مفتحي وي ناي نباري فتح زمصالنا مقدي خنكايد نخلينا كبل يدلي زيا بخمزي حصراتها حسابي غني لي Thank you, Doctor. Sabati. Suyiti للقناتات دكتور سانا بخاخ متي حجي مجمع بدياسبورا زلو بفلاي تقراوي بطورنوف منقدي بزح نقري يسرح له بمنصر كرا خلو تينا ايرتراوي كوميونيتي بزح نقري تفناي ازيو بزح نقدل له اوف كورس مستي حو حزب تقراي كوينو زسرح زدانا قسم بزحيو جن ستيل اتي زدلي معرتي هتصونت نايت خونتات زخيد ويمسوز الدارق صراح نصرح لنا نخل بالله نخلينا كلنا ابز غداي انتاي كوسخلو وي بخمين تسرحنا وي من تاي مدايات كنا دمع نخل انتاي رايك يا دكتور دكتور ون بصفيحو كيد ولو نشت اللي ناتو مقصل تاخ قبر زخون مجمريا كاب نفسي جميرو زلن رديت تخكل ديو زهز زندنا يخونتات اعتنا يازلنا كرولاو بخبئيت بخندي زاكلنا تردينا يازلنا زول حطو بتخكر مليسة تخيدة تخقبر كم دلنا فلت وين سمعني بومتن تي ناي دياسبورا محبرسب يكون كال يكون تماثلاي understanding حز مفتحو انتاي كبل لي نافتي early ساتات زنبرو نا إثيوبيا politics نا كرنا أفريقيا politics نا وقزنا إلى تملسنا دلنا حزي
هازاويت إثيوبيا هازاوي عامي بلان قل بهازاوي أنها تدقفت ناي تخبابي هازاويت كوينا ناي بوزحات هزبتات مسل جفليقا حدا قانقات زي اكستنت حدا هيمونوت حيزا قالي إن 10 عمد قالي نسلاس عمد قالي وسكا حز حتو زي ملس وسكا حز قادر زلهم ناي أورمز بلن عليه 50 عمد عب عقرقر زنبرت أمبيراتو زنبرت إثيوبيا حزنا أوقات يعلنا أو تملسلا ببطاتهم ببحقوتاتهم زيو زنيه نايتهم كل مربب نابتسنا مسينا نابتتخنا مسينا حجد ما بدقاتهم ناينا ون كم بعد البريزيدنت سياسول ون حاجز ترخيبهم نفتنا يقدم نفتنا early 60s زنبره بوليتيكا تيم ولو تاي مالتيو نا كلهم هزبتات مسل زي الرقاقات سبعونت زي الرقاقات نصانت زبحالون already undermine تقبره مالتي بخندزي دو تردينا يولنا بخندزي زاكل ديجري دو تردي ولو تدياسبرا كوميونيتي قدام اتوم early 60s زنبورو عبيت حواتنا هياتاتنا تقاسو خجمر وخلوهم زنبورو مردئتن هذه كافتنا رابي صقامات كنقالس نبرابر زلنا نفتن زلنا حيزنا زلنا ردئتن عمقوتو بطعم سماين مدرني مردانا بطعم بتشلفا زخونه بطعم ازيو اشتي اتي ناي مقالس استراتيجيناوني ازيو ግብዝ እና ሆነ እነዚኦም ጎበጥን ፋሽስታውያንን ዕድል ዝህብ ናይ ቃልሲ ናይ ፖለቲካ ባይታ ተፈጢሮሎ ኣብ ቀርና አፍሪካ በኤርትራ ኣብ ኢትዮጵያ መዚ መግለጽ ይኸምጠሉ ምናልባት ብዝሐይሽተ ነይሩ እንተናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ዝሐሸ ጸኒሑ ኢለ ኣብ ናይ ኤርትራ ንሪኦ ዘለና ግን ምናልባት እውን ናይ ህግደፍ ስርዓት ከምኡ ዘይኸውን ኣብ ዝህዝን ደረጃ ይንበጽሐን እንታይ ኮይኑ ኣብ ኤርትራ ንኹላና እውን ተስፋ ዘቁርጠና ዘፍርሐና እውን ታክግበር ከም ዘሎ ታክግበረሎ ኢልና ሕዚ ክንዛረበሉ ክንምልሶ እንደል ዘለና እስኪ ድሓን ንብሎ I don't know ቁጥሪ ብዝበለጸ ዝኹም ትፈልጥዎ ትኾኑ ግን ናብ 5-6 ሚልዮን ይኹን እሞ ኢለ ክዛረብ ክንድኡ ከም ዘይኮነ ይርድአኒ ግን ልዕሊ 20 ናይ ፖለቲካ ሰልፍታት ኣለዋ ሶ ከምዚ ሓንቲት ድኻ ስድራ ቤት زي عقم قول عتولد እሞ ክትዕብዮም ዘይትኽእል ክዳኖም ክትኸድኖም ዘይትኽእል ቤት ትምህርቲ ክኸዱ ዘይኽእሉ ገሊኦም እንዳሰብ ተቆፂሮም ገሊኦም ገለ ጠፊኦም መቸስ ቀደም ኣብ ዓድና ካብ ትግራይ ከም ማእኸል ትግራይ ንሕሞርያ ኸይዱ ንሽርያ ኸይዱ ተሰጊሩ ድማ ነስመርያ ኸይዱ ዝክሽቅሉ ማለት እዩ ተዘክስተ ከም ዓይነት ስድራ ቤት ዝኾነ ከምኦም ገረምዎ ዘለዎ ሕዚ ናይ ኤርትራ ዘየድልዮ ውዳበታት ዘየድልዮ ፖለቲካዊ ሰልፍታት ፈጢሮም ሕንክርክርክርክርክርክርክር ዝበለ ደን ፕሬዚደንት ኢሳያስ ድማ ነፃ ሜዳ ዝጋልበሉ ከም ቃሕቱ ኣሽካዕላል ናይ ፖለቲካ ስርሒት ዝገብረሉ ጨሪሱ ድማ ሃገርን ህዝብን ሰብሲቡ ናብ ሓደጋን ናብ መዋእሉ ክወፁ ዘይኽእል ወንጀልን ጥፍኣትን ዘብፅሕሉ ናይ ኣምባገነናዊ ባህርያት ዝፈጠረ ዘውዚዝን የተቃወሙ እየ ዝብል ናይ ዲያስፖራ ሓይሊ እዩ ሶ እንታይ ክግበር ኣለዎ ዝብል ሕቶ ክንምልስ እንተደኣ ኮይና እንታይ ኢና እናባላሽና መፂና ቅድሚ ሕዚ እንታይ እዩ ዘይተገበረ ቅድሚ ሕዚ ሰብኣይ ዘይ ናብ ዘውዚ ንሄብርክ ዝበፅሐሉ ምክንያት እንታይ ስለ ዘይገበርና እዩ እንታይ ኢልና ተምሕዝ ነቕምጦም ዘለና እዩ 10 ንኸውን ሓንቲ ውዳበ 20 ንኸውን ሓንቲ ውዳበ 15 ንኸውን ሓንቲ ሰልፊ ሰብ ብጉጅለ ብተበታተኸ ቁጥሪ ድምፅናን ቅልፅምናን ብጥስጥስ ኢሉ ኣዝዩ ስኪልፉል ዝኾነ መራሒ
كمي جيركا سب كم زبتن تخولو بزلو وسواي سواء سويتن بتاتينو بزحضر تخولو بزلو وسواي بعلنا دما أم عرارينا له إذن هزبنا اتفقت تأتينا هي مالتي أم حرقتات آتي ثم حرقتات بزرزر ياهو 3 عمت إرتان تاي تخيلو حزر ما زوج تغلت عمت تقرأ انتاي قبر له ثم قلت يسلا زخاني انت هنقبر لنا نقدم انت هنقبر ذلو انت لنا تقدم حز زي تقبر مجمرة اندرستاند نقبره انت قبرنا حليفنا زوج إنه جوجي سئلنا شحن ميتين جوجيتات أفريزنا خلت سلسة زخانة سلفتات انتقرنا أخلاتين أتريس انتقرنا حيل سب عمنا دمتنا ريسورسنا يتأخذ ولا مالتي على مو سمعنا تاكينا هو انت لنا ويتاكينا انت طايعنا تلمز حفك بلي بنتستس ندير لكن ايكون اندو عالم سمعك غوربيتك ون تاك تقبر كم دلها يسمعكني ازين تتغيرو دن حلف جيغانا اريمنا لنا مالتي نقدميت كنسقم تخينا دما مس قربا حاونا زخونه مس قربا غوربيتنا زخونه مس متكل ناي متكل محزانان حاونان زخونه بنوترما مصبع انت يكونس بچبط كاب حلف تاريخ أو هاجر ناي إرترا هاجر نصنت كاف تجمر جميرو سكع موداتا متكلو زنت صره واغا زخفل حزب تግራይ مقال استخاجركا مقلاس كالي مصبع ولا حنت يدليون دي نمندا حزب تግራይ وا حزب تግራይ طرحي سكع نحنا نفلطو امنا نصنت إرترا زيتوالا ولا تمالي بقدت مالي بقدمي لومو حاولنا تلبلبه ولا إزي حدش محزنة تومناي تمالي وررتن قرفتن زدودونان زنمورو لومي ناي ساس محازت كوينوم حنتي تمعالتي نصنة إرترا تقبلهم زي فلتو سكعلهم زي يقبلوه لو ألويت إرترا كانت تقبلك تبحر ببي جروب ببي جافو زحتت يبلك الويس جنس سكعلي تقبلك تفلو الله خبري ستيل تفطروا صقاتاتو تمسمس እንዳበልካ ጊዜ ተጥፍእ ማለት ደጋጊ ምና ተዛሪብና انا بتحد حقي لوم ትግርኛውን ከይውሕደና نفرح لنا ብዙሕ ጊዜ ተዛሪብና ሊና ናይ ጁንታ ዕድመ ሕፂርና ኣብ 2 ሰቡን 17 days ቀጽሉ ዘሎ ድማ ቀይ ባህር እዩ ዶብና ኢሎም ጨሪሖም በሓደ እናሰርሑና አለው ትግራይን ትወርዱ ይፍት መጀመሪያ ኤርሊ ወረራ بحادنا مخرو بحادنا زتي بحاد سراويتم بحاد كوماند نهاب نهالو فلي حيل دما حمارا اقميتو بمحاجر غيرهم من ارترا زور حيل ادالين كوزرو بعلتو ناي برتقنا ما راح تتزاربنا اي زكسعلمون زارو ذلو بدايات مالتي ስለዚህ ናይ ኤርትራ ላላዊነት ኣብ ሓደ ጋዓቲ እዩ ክበሃል ከሎ ጥንቆላ ይኮንና ንዘረብ ዘለና ሰው ብክልተ ኣካላት ኣብ ሓደ ጋዓቲ ኣሎ ዋና ባዕሉ ተህዘብ ስርዓት ስልጣን ዘኒህ መሪሕነት ቀጢሉ ልማት ተቋማ እየ ዝብል 100 ሰልፍታት ጉጅ ፈጢሩ ናይ ባዕሉ ኣጉዶ ገይሩ ኣለኹ ዝብል ዘሎ ዘየለና ሃለወ ቶሎ ተደራጅዩ ኣፈላላዩ ኣጽቢቡ ዓቅምታቱ እከበቢሉ ህዝቢ ረስኪው ኣብ ክንደ ዝገብር ነንባዕልና ተሻኾተ ይነብር ሶ ዘም ሓደጋታት ዚኣቶም ክስተኻኸሉ ኣለዎም ሓደጋ እንዲኦም ብነፍሶም እዚኦም ተተስተኻኺሎም አይ ቲንክ እቲ ፀገም ክፍታሕ ተይኮነስ ብቁልጡፍ እውን ይፍታሕ ማለት እዩ ገለገሉ ተስፋ ዝቆርፅ ኣሎ ብዙሕ ዘይድልዮ ፋብሪካታት ዝኾነ ዘረባታት ናምፀአ ምናልባት ብዙሕ ምዝርዛር እውን ሓጋዛይ ዘይክኸውን ይኽእል እዩ ብዝኾነ ኮይኑ እንታይ ክብል ይደሊ ዘረባይ ክትቕልል እንተኮይነ ዲያስፖራ ኮሚኒቲ መንገዱ ከመዓራር ክኽእል ኣለዎ ሕሉፍ ፖለቲካዊ ጉዕዝኡ ሪቪው ክገብር ክኽእል ኣለዎ ዘን ስትራቴጂክ ኣፕሮቹ በደንብ ከነፀር ክኽእል ኣለዎ እንታይ ዓይነት ስትራቴጂክ ኣፕሮች ይጠቐም ብዙሕ ዘደናገር ኣይኮነን ሓደ ጋኔን ዝኾነ ፀላ ኣሎ ነዚ ከመይ ጌርካ ክትምሕወለካ ገለገሊኦም ኢሳያስን 10 ርእስ ዝኾኑ እዮም ቶም ሽግር እምበር ካልእ ሽግር የለን ዝብሉ ኣለዉ ገለገሊኦም
دحان بعلتنا قصب بالله خنمحوينا زبللو معات مرجعات يزلو زيهم بون none of them are not مرجع كهونا يخدم كهونا يخدم كهونو مسلتي قال سلازي serious political consolidation يدلي of diaspora serious هنا political consolidation يدلي كيدا دما تتغراوين ارتراون بحبار كسرح انت زي كيلو እቲ ይሁንተይ ዝጽበዮ ዓለም ናይ ጥፋት ዓለም ጥራሕ እዩ ስለታይ ሳቶም ብዙሓት እዮም ያው ኢሳያስ እውን ተማሓዚሎም ምስ ኣምሓራ ንሳቶም ከዓ ብተፈጥሮኦም ብዙሓት እዮም ሶ ኤኒ ታይም ዝሓደጋ እዚ ኣብ ሓዲኡ ክውልዕዎ ይኽእል እዮም ወይ ኤርትራ ክጅምሮ ይኽእሉ ወይ ብትግራይ ክቕፅሉ ይኽእሉ እዚ ንኸይኸውን ዕድል ክንከልኦም እንተኮይንና ንሕና ብሓባር ኤንሚን ተባሂልና ሲሪየስ ዝኾነ ናይ ህዝቢ ጉዳያታት እንተጌርና ጥራሕ እዩ እዚ ነገር እዚ ክምከት ዝከኣል እዚ ምንም ኮስት የብሉን ነፃ ስራሕ ይክኸውን ነይርዎ ኦፕን ማይንድ ኮይንካ ጥራሕ ምቕራብ እዩ ዘድልዮ ነይሩ ኦፕን ማይንድ ገለገለ ሰባት ክተረክብ ከለካ ናይ ቀደም ናይ ኣሉላ ከምዚ ገይሩ ነይሩ ዮሃንስ ከምዚ ገይሩ ነይሩ ገለገሊኡ ብታሪክ እውን ዘይትዝክሮ እዩ ዘይትፈልጦ እዩ بس عتن صوته غيرو تخوينو انا لو متى يغبر تدي نحنا كو نايلومو زنيه وانجلو ناي نصصون زلنا تحتت سلازلو سدي نايلومو 230 عام تغبره لو مخصصب غزي بلنا نحنا even today غورو زلو وانجل كنصصون تخوينا اوريدي تم حلافنت وصل سوات حلافنت وصل مست حزب كن حبركه تقلسن حبركه لمعن حابيركا دما خالأي سالساين أكون ذل حدقة خيطو خان انت أي كون ذلو تبوليتكا وموزوتاتكا كتزرارولون كتمخاخرولون دا الله كامبر أرغيت فايل إننا قلبتكا هزبي أمهامك كتبرو زي فير يكونا is so injustice بقوم نقول منم تنتبلكا فتح مقودال مو حتى هان لاس أمان حاوي ፖለቲካዊ ወፍርና ነስተኻኽሎ ኣረጌት ፋይላት ዓፂና ንዘውዚ እኒሄ ገጢምና ዘሎ ሓደጋ ዝምጥን ፖለቲካዊ ውዳበታትን ብቑዕ ፖለቲካዊ መስርሕን ክህልወና ይግባእ ከይድና ኤርትራውን ትግራዋይን ብሓባር ተዘይሰሪሖም ንጥፍኣቶም ድልዋት እዮም ዝኾኑ ዘለዉ እዚ ድማ ተራይ ያው ለና بحوار مسرحلو ساعات ድማ ከመይ ዝኣምሰለ ታሪክ ከም ሰርሑ ናይ ተማሊ መረዳታት ኣለና ስርዓት ቀይሮም ሃገር ነፃ ኮይኑ ብዙሕ ነገር ተሰሪሕ ነይሩ ውሕዳት ሓያላት ሕቡራት እንትኾን ተሎ ኣብ ንብተን ሰዓት ግን ዝኸድና የናኸዱ ከጥፉና በዓልትና መንገዲ ክንከፍተሎም ይግባአን ይኽብል ይደሊ thank you Ama. Thank you, Doctor. Okay. Now, Kobana Ahmed, of course, Hajun Zanagar, Lemot and Agan still can Zaravina was a Salazar Zaravona. And I Aristotle and I Lonero say, how can the doctor at Missal Dambernans? Nature abhors or hates vacuum. ኤርትራ ዳርጋ ብድሕሪትሲ ከም ንሪኦ ዘለና ካባና ዝተሓበ ነገር ኣይኮነን ንሰምዖ ኣለና መቸም ኣብ ነብሶ ከፍ ገዛ ቀደም ተጎዲና ሕጂ እውን ይቕፅል እዩ ደሎ እዚኦም ኣሕዋት ዝዛረብዎ ዘለው ኣብ ኣሰና ይኹን ኣብ ናይ ቲቪ ናይ ትግራይ ምሩኻት ማለት እዩ ንስድራይ ኣርዳኣለይ ቤተሰበይ ንገረለይ እንዳበሉ እዮም ኣውያቶምን መልቀሶምን ዝነግሩ ዘለው of course ኤርትራ ብኮብ ዝተረፈተሉ ግዜ እቲ ስርዓት ሕወሓዶ ገለና በለዩ ዝዝምር ግን ቶም ቀንዲ ዘፍርሑናን ዘርዕዱናን ወይ ኩሉ ግዜ ዘየደቁሱና ወገናት ከም ንፈልጦ ኣምሓራዊት ኢትዮጵያ እዚ ኩሉ እውን ኣደራዓብ ርእሲ ህዝቢ ትግራይ ዝወርድ ዘሎ ብቐንዱ ሕወሓት ንኤርትራ ነፃ ኣውፅኡ ብዘይ ወደብ ኣትሪፍና ኣስገንጣይ ገለና በሉ እዮም ሕጂ ካበይኻ ሓረ ወፂኻ ናበይ ትኸይድ ዘለኻ ከም ዝብሎ ናይ ኣርስቶትል ዘረባ ኢኖ ቫኪዩም ካሲ መወዳእቱ ብገለ ክዕበስ ኣለዎ ሕጂ
اوف كورس كلنا نفلطو ወይ ብዙሕ ጭብጥታት እውን ከም ተመስከረ ህዝቢ ትግራይ ይኹን መንግስቱ ኣብ ኤርትራ ልኡላውነታ ብምንም ተኣምር ዋላ ዝኾነ ኣጋጣሚ እኳ ዳ ተዘገርም ማለት እዩ ናይ ትማል ናይ መለስ ዘረባ እዩ ምስ መንግስቲ ኤርትራ ምስማዕ ምሳነ ሽዑ መንግስቲ ክንብሎ ኢና መንግስቲ ስለ ዝበሃል ነበረ እምበር ስጋዕ ሕጂ መንግስቲ ምኳን ኣይከኣለና ኣሎ እንታይ ነይሩ እንታይ ኢሉ ባሕርኩም ስገመል ኣስትይሉ ኢሉ እምበር ብሓይልና ክንወስዶ ኢና ኣይበለን ስለዚ እቲ ባሕሪ ናይ ኤርትራ ምኳኑ መለስ እውን ምስ ኩሉ ተዓቕሙን ብዝነበሮ ዲፕሎማስያዊ ታሽሙን ናብ ካል ነገር ከቋምት ኣይፈተነን ስለዚ እዚ ፌክ ዜና እዚ ንህዝቢ ኤርትራ ዋላ ሓንቲ ዝረብሕ ነገር ኣይኮነን ብጀካ ንሓደ ክልተ ዓይነቶም ዝዓወሩ ወይ ከዓ ፈሊጦም ዝተደናገሩ ወይ የማኖም ካብ ፀገሞም ዘይፈልዩ እውን ኣለውና እቲ ህዝቢ ናይ ምድንቋር ስራሕ ቀሊል ኣይተዓመን ብፍላይ ንሕና እንዳ ዜና ንፈልጦ ኢና ጥዕጌርና ማለት እዩ ሕጂ እቲ ህዝቢ ትግራይ ብቐጥታ ይውረር ስለ ዘሎ ኢና ንዛረብ ዘለና እምበር እቲ ህዝቢ ኤርትራ እውን ትብደገ ዘሎ ተበቲኹ እናለ ግዳያት ኢና ኩልና መቸም ኣማዕዲኻ ደይትረዶ ህዝቢ ግን ቃንዙዋ ይሕመካን ማለት ኣይኮነን ስለዚ ንህዝቢ ትግራይ ንብል ኣለና ኣብቲ ርእስቲ እምበር ህዝቢ ኤርትራ እውን ንሪኦ ኣለና ኩናት ተኣተወ እዚ መከራ ዝረክብ ተተሰደደ ኣብ ምንታይ ኣሎ ንፈልጥ ኢና ስለዚ እቲ ኤርትራዊ ሲ ጥራይ ናይ ትግራይ ጉዳይ እንዲዱ መስሎ እንታይ ኢና ክንገብር ዘለና ያዕቆብ ሓወይ እስኻ እስከ ምስቲ ኤርትራዊ ቁስልኻ እንዳ ጎረቤት ሓንቲ ክልተ ዓይኑን ቆርካስ ዋላ ናተይ ትንቆር ዳሓነይ ዝዓይነቱ እዩ ናይ ገለ ዕውራት እሞ ካብዚ ክንገላገልሲ እንታይ መበልካ ወይ እንታይ ምክሪ ትልግስ እታ ርእስትናሲ ንህዝቢ ትግራይ ኣብ ደገ ዘሎ ብሓፈሻ ኩሉ እቲ ክገብሮ ዘሎ ትግራዋይ ይኹን ኤርትራዊ ግን እቲ ጥፋት ጥራይ ህዝቢ ትግራይ ደይኮን ንህዝቢ ትግራይ ከጥፍእ ዝገብሮ ዘሎ ስርዓት ብዋጋ ህዝቢ ኤርትራ እውን ስለ ዝኾነ ተለኻኺምና ኢና ንጠፍእ ዘለና ስለዚ ኣብኡ ኣተኲርካ ብሓቂ ማለት ቀዲሞም ዶክተር ፍስሃን ዶክተር ክብረአብን ስለ ዝጠቐስዎ ደድሕሪኦም ምድጋም ከየብዝሕ እዚ ጉዳይ ጥፍኣትናን ህላዌናን ኣብ ሓደጋ ወዲቑ ኣሎ ቀዳማይ ዝሓለፈ ልዕሊ 20 ዓመት ክትሕልዋ ዝሓገኻ ወይ ዝሓለፍካዮ ዓመታት መንእሰይ ኤርትራ ወይ ከዓ ሕጂ እኳ ሽማግለ ኤርትራ እዚ ክትሕልዎ ዝሓገኻ ወይ ዘሕለፍካዮ ጎቦታትን እምባታትን ባሕርን ሰሚዕና ኢና እንታይ ከም ዝገበረ ኢሳያስ ቅድሚ 2-3 ዓመት ኣብ ቅድሚኡ ባፅዕን ዓሰብን ክንማቐል ኢና ተንከይደን ዝነበራ ከማን ከኣትዋ እየን ክምለሳ እየን ዘይተባህለ ነገር የለን ንልእላውነት ናይ ኤርትራ ኣብ ሓደጋ ዝእቱ ዘረባታት ዝሰማዕናዮ ካብ ኣብቶም ኣብ ስልጣን ዘለው ናይ ኢትዮጵያ ተዘይኮይኖ ካብ ተጋሩ ዝመፅእ ብፍላይ ካብቲ ኣብ መሪሕነት ዘሎ ናይ ትግራይ ዝመፀ ዝኾነ ዘስግእ ነገር ኣብ ልዕሊ ኤርትራ ርኢናን ሰሚዕናን ኣይንፈልጥን ህዝቢ ኤርትራ ካብቲ ብተግባር ዝሪኦ ብእዝኑ ብፕሮፓጋንዳ ዝሰምዖ ክኣምን የብሉን ብዓይኑ ዝሪኦ መን እዩ ዘጥፍኦ ዘሎ ክፈልጥ ኣለዎ ኣብ ቅድሚ ዓይንና ኣብ ከተማ ኣስመራ መንእሰያት እንዳተረሸኑ ኣዴታትን ኣሕዋትን ኣብ እዋን ነፃነት ኣለና ባንዴራና ኣንበልቢላ ኣብ ዝበሃለሉ እዋን መንእሰያት ኣብ ገዝኦም ዘይድቁስሉ በክሳዶም ብኳሌቶም ተሓኒቆም ናብ ዘይፈልጥዎን ዘይደልይዎን ኩናት ኣብ ዝኣትውሉ ዘለው እዋን ንሕና ወይ ኤርትራውያን ነፃነትና ከምዚ ጌርና ኣይኮናን ክንዕቅቦ ዘለና እቲ ዓለማዊ ሕጊ ተኸቲልና ጥራሕ እዩ ንትግራይ ብምውራር ንትግራይ ብምፅናት ነምፅኦ ዋሕስ የለን ውሕስነት ነዛ ልኡላውነት ናይ ኤርትራ እንተልዩ ብሕጋዊ መንገዲ ዝኾነ ነገር ብሕጋዊ መንገዲ ክንገብሮ ከለና እምበር ብዓመፅን
بمقباتن بتجارو معماتن تجارو ديتاتن حواتن والدن معماتن من اسيات تجارو بمقتالن تمصኦ لاونت كهلو خمزي يقولوا ማለሲ እንዳተነገርካ ይዛዕበኻ ጌጋ ምዃኑ ንጌጋስ እንዳተነገርካ ይዛዕበኻ ኢቲክስ ወይ ከዓ ስነ ምግባር ናይ ሕብረተሰብ ክትዝክር ኣለካ ግበር ተባሂለ ኢልካ ምግባር ንቁንዑን ዘይቁንዑን ሕልናኻ መርምር ካልኣይ ኣብዚ ኮይናት እዚ ጥፋት ዘይኮይኑ ልምዓት ከም ዘይብልና ናህናን ናይ ኤርትራውያንን ናይ ተጋሩን ጥፋኣትን ህላወን በቶም ካልኦት ሓይልታት ህላወና ከነውሒስ እንድሕር ኮይና ብሓንሳብ ኣቀዲሙ ስለ ዝተነገረ በዓል ዶክተር ስለ ዝገለፅዎ ምድጋም የሰክፈንሎ ግን ህላወናን ጥፋኣትናን ሓደ ስለ ዝኾነ ትግራዋይ ተጥፋእ ኣለኻ ንስኻ ትጠፋእ ኣለኻ እዚ ትገድፎ ዘለኻ ሃጓፍ መፍቶ ፀላእቲ ጥራሕ እዩ ትማሊ ኣጥባት ኣዴታትካ ዝቆርፅ ዝነበረ 30 ዓመት ኣብ በረኻ ሰፊርካ ዘባረርካዮ ሕጂ ናትካ ዓርኪ ናትካ ብፃይ ኮይኑ ጎንኻ ክኸይድ ሞንዑኡ ኣሚንካ እንትግራዋይ ከተጥፍእ ትኸይድ ዘለኻ ኤርትራዊ ዓገብ ጌጋ ኢኻ ትኸይድ ዘለኻ መንገዲ ጌጋ ኢኻ ትኸይድ ዘለኻ ህላወናን ጥፋኣትናን ድሕነትናን ምስ ሕዋትና ተጋሩ ዝተተሓሓዘ ትግራይ ተጠፊኣ እስኻ ከምዘይ ንስኻ ክትለምዕ ከምዘይኮንካ ክትህሉ ከምዘይኮንካ ክትፈልጥ ኣለካ ኤርትራውን ክትህሉ ከምዘይኮነት ክትፈልጥ ኣለካ for that extent ካብኡ ቀፂለ ኣብቲ ናይ ዳያስፖራ ዶክተር ብሓፈሽኡ ኣብቶም ናይ ኤርትራውያን ሓይልታት ብፍላይ ኣትኪሩ ነዊሕ መግለፂ ስለ ዝሃበ ካብ ምድጋሙ ጥራይ እንታይ ክብል ዝደሊ ብውሕዱ ፈልሲ ዲሞክራሲ ትበሃል ሓንቲ ምንቅስቃስ ተፈጢራ ኣላ እዛ ምንቅስቃስ እዚኣ ብውሕዱ ኣብ ልኡላውነት ኤርትራ ዝኣምን ነዚ ስርዓት ዝፀልእ ወይ ከዓ ስርዓት ክእለ ኣለዎ እዩ ዝኣምን ተሳልሰይቲ ከዓ ምስ ህዝብን መንግስቲ ትግራይ ተሻሪክና ክንሰርሕ ዝኣምን ኣብዚኣ ተጠርኒፍና ነዚ ስርዓት እዚ ንእለዮ ሃገርና ንድሕን ይብላ ኣሎ እሞ ምክንያት የብሉን ዝኾነ ካልእ ምንቅስቃስ ኣብዘን ሰለስተ እዚአን ተጠርኒፉ ቀዳምነቱ ሰሪዑ ስጋዓት ናይቲ ስርዓት ምእላይ ብሓንሳብ ምስራሕ ዘይስርሓሉ ምክንያት እዚ ኮይኑ ካልእ ግን ሓደ ህፁፅ ዝኾነ ነገር ኣሎ ብዚ ህዝቢ ትግራይ ብ360 ዲግሪ ዓፅዮም ረድኤት ከይኣትዎ መድሃኒት ከይኣትዎ ቆልዑት ህፃውንቲ ኣብቲ ቢቢሲ ሪኢኹሞ እንድሕር ኮንኩም ብቀዳማይ ኣብ እዋም ተሰቂሎም ቆፅሊ ሸምጢጦም ፍረታት ካብ እዋም ኣውሪዶም ክምስሑ ብጣዕሚ ማለት ሲ ነብስኻ ናይ ብሓቂ ስቃይ ዝገብረልካ ርኢናዮም ኢና እዚ ሓደ ናህና ተግባር ናይቶም ኤርትራውያን ተግባር ምክንያቱ ብሰሜን ክፋል ረድኤት እቶም ገበርቲ ሰናይ ዝለገስዎ ረድኤት ንኸይሓልፍ ተኸልኪሉ ቆልዑ ተጋሩ ህፃናት ከም ሰባት ነው ከም ሰባት ሓሲብና ህፃናት መግቢ ተኸልኪሎም መድሃኒት ዘድልዮም ሕድር ሕማም ዘለዎ መድሃኒት ተኸልኪሎም ብ360 ዲግሪ ከምዚ ዝኣመሰለ ናይ ፅንተት ስራሕ ተኻፈልቲ ኢና ኮይና ዘለና ኣብዚ ኩነታት እዚ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና ዲያስፖራ ነፍስና ድቃስ ከነኽልኣ ሕልናና ክኽርክረና እዩ ዝግባእ ኣብቲ ማሕበረሰብ ዓለም ኩሉ ዓቕምና ኣዋሃሂድና ክንኩሕኩሖ ኣብ ዝኾነ ዓለም ከምዚ ተግባር እዚ ተገይሩ ይፈልጥን እዩ ዝኾነ ኣካል ሃብ ኢልካዮ ኣነ ሂብን ክብል ይኽእል እዩ ዝህቡ ለገስቲ ተረኺቦም ክንሶም ዓለም በኣና ደንጊፃ ብተጋሩ ደንጊፃ ክንሳ እኽልን መድሃኒትን ካልእ ኣድላይ ነገራትን
يدليوم إلى كتب كلا نحنا أي حلفن إذا مدهانيت أي كيدنيو إذا أخلزي قلعة تجراوي حصان تجراوي عدة تجراويتي أي تبلعنيها إلنا كنكلا خلن أو كنكل كنموتن عجب سلزخونه إزز برزلو بمنجسي إرترا يكون بمنجسي أبي زيوم أصنت حيلتات جيجا مقانون عالمون كلا سجومتات موسار كتوافر كم زلوا كل إرترا وانتجراوين بعتب قوسقاسن دبلوماسي قالسن كجبر يوزلو نحنا خا أبز تنسعي كم تنسعي مالت كوين الزرب زلو حجي أب تنسعي خا أبز تكبارزي 100% كل أبز تنسعي أبال كوينا زلا أمول عالم كتكافل مخانا كرقاقت يفتو بزربا بمئكاب طرح زي كونه أب نفسه كف بيت صحفتات ناي محبرسب عالم كيدنا كح أدلاي زخونه سقومتات كنوصل اتومنتي كما يكم زقبر تفولتو خا قدميت جنبار تسريعهم نزخت مرحوه نصوع كالاي أب دغخون كخت جبر تخل أب لعلة دبلوماسي ناي جنزبا وحجزي بستفعل ميديا 5 معنا بفلاي كأب ناي تفتاوي منجدي بستفعل لي إرتراويان ناي كبابيهم متحبار بمقوار جنزبا واتيهم كندي هيوت أدحينا مالو كندي هيوت نجزيو أسالي مالو إذا تجوارزي قدسيو قصلوا اللوم كل إرتراوي يكون كل تجراوي زلوا عقمو نزا حمقوان نزهز بزي أم مسجار زكاء لنا خنجبر كنجبر على مالتي ندجنا زون صاوعتنا إيو تنسعيونا بزي بعزوز كتسرح مخانا كرقاقص إيدالي كالي إذن قبرو زلنا إيو awareness مفلات إيو مفتاريو السب انتاي يخيدالو انتاي قبرالو مع صوعات يوم أوشتي مراخبتات هابزي ولو كم زي هلو تغيرو غازيتأنياتات كم زي هلو تغيرو ناي مصنات سرح كوني لهم تتححيزو موصل زلو غازيتأنياتات نفولطهم تلينا خنقروم من كمزقبوون كقالحوون كم زلوهم كنقبرالنا كاو زحلفة مچم انت خنبل مواصو خبز خوينات الزن كابزي صنتت الزن يمصالنا اندابلنا نذهب كان عدل كمسكنا كايد اللي امان حوي ثانك يو جاك بتعمي يا مسكنك بلو مدبنا موداينا ናይ መወዳእታ ምናልባት ክብሎ ነርኒ ወይ ዘሳገዳሲ ንህዝቢ ተበፅሐ ትብሎ መልእኽቲ ኣብዘን ኣርእስታት ኣተኲርኩም ዕድል ክበኩም እየ ዶክተር ክብራብ ማለተይ ትላቦ ወይ ትህቦ መልእኽቲ ኣሎ ናባኻ ክመፅእ يقنيلي أمان زملو يبلي أتي كجبرن كبهالن زلوا تواهيلي الله مثلني كتصغطلن دوكيمنت أخوينا جن إذا دكتور فسح زبلا بفلاي جمجمكا هناتاتكا مبقاس نتتنكتات فليتكا كلايون حيلتاتكا وهايتكا تومي أب حدا مدرخ كقال زخلن كداغب زخلن تطرنيفو نعوز بقى ناي سراراح غديات كنفطر كدلينا ايو تغداي هصصيو بفلاي كلتيو ابتي ارتراون ناي تفاتي مدرخ يزلو اتي حزب ارترا حزب تግራይ ወሪድዎ ዘለውን ናይ ጥፋት መድረኺ ስለዚ እቲ ጉዳይና ህፁፅ ብኡ መሰረት ናይ ሰራርሓና ጉዳያት ክንሰርዕ እንተኽኢልና ኣገዳሲ መስለኒ ጥራሕ ክብል ይኽእል የቐኒየለይ ኣማን ثانك يو دكتور دكتور سا
شتي بلا من الوقت قلت حجنا زمسنا تخبر له زبل أبدا لاس زلو ኤርትራውያንን ተጋሩን ህዋት ናሓትን ሓብሮ ዲሰምበር 31 ናይ ጸሎትን ናይ ሰላማዊ ሰልፍን ናይ ሓገዝ ምትእኽኻብን ክልተ መዓልቲ ፕሮግራም ሒዞም ግሎባል ይሰርሕሉ ኣለዉ ንሕና እውን ከም ትንሳኤ ተሓዊስና ኣለና ኦልሬዲ ትስራሕ ተጀሚሩ ኣሎ So amula alam zallo المجمرة جزء مالتي almost global زخوانة خطط بتجارب بإرتراوينا زجبر زلو مسرح ناي بحكي مورال كزتابع ون زفتر كندو ذاكر كعن صلاتي شنكت زفتري عمي ربح له immediately زركب جنزب نتهزي تشجير زلهم تقول لك زي الناقة ولا مسألة نتصاوم تديو نديتات تديو حاجة زوعليو زترخوا الرهاب كون على إتي political impact politically تجراوين إرتراون كاب community حليفومس بglobal درجة internationalized تخوانه political campaign diplomacy كسرحو كندي إناي لومي لبيونا خمزلنا نجمر كمزلنا تفينا إنا نيرنا لومي من قدنا نمعراري زبلنا له ساعتي مثل هذه لازم أقول أنا أو زود دايزي كله نحن خمسة ساعات كنا أنا نزرب زلنا عم عصرت خلته عصرت حدا عدي بيتالو تنسائي كلهم زم محاورات جاتهم أو زود دايزي تواصلاتهم هونو كالوت دما زنجر زي سمعوا حزب بزميديا سمعوا لنا تسفان قبر كسلفوا له خساتفوا له نفس تنسايون كسلفوا تنساي أنا حبار بايتاي أنا حبار ما أديو تنساوي الرأي حسكا بعزو إمبورتانتي من البعد تنساوي الرأي أنت مالتي بهالنجر كتطلعيله حق هونيو أتنساي إذا أتوسب كم تنساي إذا حسب أنا تقرأ إيه أتنسى مسئي بزعبات تقرأي زون زولو نقر نبيني يبلي كلهم تنسى يزلو بصوت حمامهم كانزوهم كوينو يريو تناي ارترازو الحمامن كانزانو ناتي كانزا قريو سيزي نزغل التهزب زي بحانت منفسن بحانت سنا أمرونينا نحنا نقلقلو كم يناها عنا أمن بغض لايك عهم يناها نقالسو أنا حد هزبي أو كل تلا الله وحجر زنبري حدا خينا خنا نقول كله حدا خينا خنا كالسلو حدا خينا صلاته خن مكتو لا لا ولتنا زتنا خفي كونه يقدس نحن بستوتنا عذري لا لا ولتنا أو حدا جاءته حلا يقولني دقولنا يفرس الله دفعنا يفرس الله مالتي بعلنا أمتنا ينزل لا لا ونزيعتن بعلنا عنا خنحلو النخيل زي نقرن بيتو توم لا لو نتيجة بوكم نقولوا نأشفرقنا نبورو نزفنات لومي نايست لا لو نت طابقتن حلوتن كخونو كم يقرن تايز بنا زين أدقن محزنة موداتو أو رباز ودا مالتي زي خو النجاري ثلاثين هنا خمتي هجي كلها نالعنا سنحنا بحقنا ونكوينو نوري أزلنا وفر سلام initiative زي وسيدهم ني ديسمبر 30 حدن على واشنطن دي سي عبي بعل يقبروا له زي purpose بتعمل بزحيو نحنا محبراو متأسسارنا كسنتم له محبراوي متأسسارنا تسطيم لما كلهم كبرتاتنا نبطهم كل مرسومنا كلهم بوليتيكاوي خبرنان بوليتيكاوي عمتاتنا كتطعيهم كمان دقنا 5 عري بقولهم علمون كحفرنا هذه ديكتاتورات عام فتيرهم زلو مسبع العام مثل زغونه عالم تخيد حوار حوار عام تفكرنا علمنا وانا قص يحتكبر ስለዚህ ዓለምና ዚኣ ከም ሓይል ኻ ስለ ዝኾነት ሓይልና ድማ ናብ ሓደ ተጠሚርና እየን ሓያላት ክንከውን እምበር
ستبتينا بطناتنا بمسارته بطن كعاق مغري يقبر أنتو نقفهم لرنا زم سلفتات سلاز تبطوني لنا سو نحنا عبنا تاورول كلنا أنت رأينو حدا تقراوي وحدا إرتراوي عفتن سايا زاتو تساوي حاليتون تنساوي توفاي نوتن مرأي مقالس المدرخي انبرناي كل تستفعل اللي عدي كان زحيس كان مسيخة تقنزولو مساج تقبرلو ودابا يكون فذي كل سبب ذيك تردينا تنساوي الرأينا نخلط حزب ربحة مرقا قصي مقالس مدرخ سلفي ايو تنساي كم سيفيك من قصاص مو زيا خبر تخيلنا ولا واشنطن دي تخيلنا مساعة بصحواتنا هنوعل تزيكونا بتزهونا مدب أبز مدب دي تساعد تخنكون مرئيا نايتي نايبا حوارك على ستبقسونا سلطهون زي أنا أقول سب حدا راخبل يعني اللي أعوان حاجة عجزها كان أنا مانتي thank you بزي مسكنك thank you ولو تي جزينا وناقيلي ياقبا نابخي ملسني حجة أخذنا عدمي أخبركم أبزز متاقم قبل بنا مسغونكو موداتا خم حلال فوز دلون كابناتكم استفلي ملختي كونن كم نريد لنا نحنا كم تنساي نزي حد حزبي أب كلتا هاجر زركب بزي خوينو بتك عنزانا سلزخوني موداتو ون أبز حجي جزي من البات قالوا وغن دفيو قالوا وغن تدفيو توديو اندابلي زتاقع عنزاج أفرن بزح وغن يرالو أبزقن كاب نوح تمكرو قال سزرانيو إرتراوي يخون تقراوي أيكونن صنع حزباو سرت دلو زي تقومو قبر شبراويان أب قوبوتات أفغانستان كالون كوينو مكو عبيت منغستات مس كلو تكنولوجيوم مس كلو معباليتاتهم كعوتي كالون أب ترابيزا متيوم كزاتين كال مفتح قرينيوم تقديدهم موداتو خمبال تاليبان زامسول سرعاتاتون نا أفغانستان تمليسهم سلطان حيزم اللو سلازي نسبة تقراي كونسعروينا إلو زحسب قدفاوي يخون قال حيلي انتلو عشنة تراي جزيب منوحو كنبادم كنقاتل زي دلي نصوح تنفاسن هيوتن زي قباء قطبان قعنو انتزي كوينو إذا موداتو باتي خاص الليخا أولا مسي خاص فتحيو اتهم قبنياتاتن عمس تنقا نتيزتن نتي سلام نزيصلوو كنبال إسياس موداتو تحتت خوينوم كم زوصو سلاز فلتيم أبزقن هزبي بمولو عينتو خفيتو لبونو وارحيو انتاي خرزلو معاسي يزيس أبي خبتح كموداتو أبي داخ عرف سلازي نربحو يبلنا انتراي ديكونه نعنو سلازلنا أبز نقرزي كله سب تعبيتو يخون صلو قالوا مسار زي بلو سلدلون صلو نوشتيو نتي استرافة قول عصبيتي نتي هاجرن نمتاي ولدتاتن بزتاك منقدي كلاتنا ناي سلام صواعتن أبركتن كنكون كم تنسان كم يرترين كم تقارن بقتا خمز ملكتنا زي حوزي صواعتنا نقرب دقيمة أغاي شيء قبل بيا مسجنكم بروح مش هتكبر لنا أب كلمة دبسك عن الرخب سلام كني يعني لي يعني لا سمان ونيلنا حمان صبكينه عن هدارو سلام الرحمن